جی امتحان آ گیا، پتہ لگا بکریاں ود گئیاں، بکریاں بھی زکات ہے، ڈنگرج بھی زکات ہے، زکات تو لوگ سمجھ ہی نہیں آئی۔ آج لوگ سمجھیں جڑا سونا فالتو پیا وہ زکات، اور جڑا گھر والی پائے وہ زکات آ۔ اگر تو اپنے پلاٹ کن کے بیچنے ایسے رکھی نہیں، پٹی بیچنے واسے رکھی آ، کاروبار کرنا، تجارت کرنا، اتنا حساب لا کے زکات دینی پیسی آ۔ آج کدی سوچا اس بس اشر وہ ہی کٹنے کی جڑا سارا کار بج بوجھ کے آنا، جڑا بالکل نرول کر کے نا گوگ پر گن سن تے پھر آخر جڑے چھلور شرور بچن تک ہی نائیاں چاہتے بھی ہو، ایک ماریاں چاہتے بھی ہو، تو آخر منہ مٹھا کر کے یہ استاجیاں بھی چاہتے بھی ہو، استاد جی بھی نمازہ پڑھائیاں نہ اساں بھی دانے چھلور ملور چاہتے ہیں۔ سمجھ آئی نہیں جڑے کھوتے اگرا تو بھی ہم شو شو کر کے منہ پر چٹا سی، وہ استاد جی نے کار پہنچاتا وہ غریب نے بچے سی کمے جوگا۔ سمجھ آئی نمازہ تو پڑھانا پیا تو سنی قبر تو پڑھانا، آخر تو پڑھانا، تو سا اللہ رسول تو بدسنا، تو سنے بچے نے جملے سے بانگا دینا، تو سنا بچہ وڈا ہونا قرآن پڑھانا، تیرا بچہ وڈا ہونا اس نے نکاح پڑھانا، تیرا بچہ مر گیا، کاکا مر گئی، ماما مر گئی، ماں مر گئی، بہن اس نے جنازہ، اس تو بعد غسل دینا، پھر قبر چلانا، اتنے قرآن پڑھنا، سارے کام تو تیرے ہی کرنا، قبر آخر اندے آسان انسان دینا ہی دانے نا۔ سمجھ آئی نہیں تو بھی کدے دلے تے راس آ گئی نہیں، چلے دلے تے راس نہیں آنے۔ ایک مولی صاحب بیت نماز ایک پڑھاوے تو دوئی چھٹی، ایک پڑھاوے تو دوئی چھٹی ہوئے گرائیں، یا کہ کمرے بیٹھ رہے تھے مقتدی ویکھن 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 ہوں مقتدی ہو جائے نہیں ہوں یہ کڑیاں نہیں لگیاں پوں پاں والیاں، یہ پوں کرنیاں تو پچھے وے استاد جی نہیں کھلواں جی کچھ بھی اگے کھلواں جی استاد جی نہیں تو پڑھا چھوڑ جوڑ استاد جی اتنے ویکو 2 منٹ انتظار نہ کر سنے، ہاں تے آلہ نے وچ ٹھڈے خنزیرے آتے 2 گھنٹے بیٹھ رہے سنی اٹھے یار جلاں صبر کرنا ہو کہ نہ سننا اتنے ٹھڈے آسے بے سنی 2 گھنٹے اتنے نماز 2 منٹ انتظار نہ کر سن۔ غلط اتھو ہی میں مسلمان ہونا، اللہ نے حکم ٹرٹنا تو ٹرٹے پرواہ نہیں۔ اور جنازہ جو ہے کوئی دنیا ٹرٹی چلی ہوئی نہیں، کتنے دے کتنے کدھر گیا گودنا فلانا مویا اتھے دوڑ کے چلا ہوئی تھی فرض کفایا سے تے فرض این 5 نمازن مسیتی نے بوہ تے مسیتیاں میں کھاوے تے صحیح جمعے نے تاڑے لالا لالا بانڈ کلو چلو لا کے پہنچانا سمجھنا جمعہ پڑھ گئی تو میں مسلمان او بابا تدا تو لگا نتیجہ کی نکلا مال منگا، جس نے مال ود گیا میں بھائی گل کریں زکات کی تحقیق کرو اس اور کس چیز کا پکڑ کڑکا گیا آ گئی ہے لوگوں نے ہوں تک دے ماں گرا چکے وہ استاد جی گل سنو کیا ماں ایک آدمی آنا ماں ایک بڈھا جاننا ہوا اس نہ گرا آنا تھا سام مہنگا پہ گیا ہو کیوں جی وہ آنا ہو اگے انہوں نے وہ ملا ملوانے تے سیدھا سیدھا آنا جی کوئی بچ کے اس کو تھوڑا جا کٹ چھڑیو یہ آنا پٹی جڑیاں گڈیاں نائیاں دیتے ہیں اس میں بھی اشور کٹو، جڑی مزوراں دیتی ہیں اس میں بھی اشور کٹو، جڑے مشیناں لے کھڑی نے اس میں بھی اشور کٹو، جڑی کماریاں دیتی ہیں اس میں بھی اشور کٹو۔ اوہ یہ پیچھے بچتی کی میں پہ آخنا اللہ رسول آخنا یہ نہ دیسے تو مال پاک نہ ہو سیا پھر یہ ضروری نہیں ہے پہ گولی رکھ اللہ پاک نہ کون پہ جڑا میرا کام ہے تو تیرے پی پا کے تو دامے دے ایسا گوگے پھر پی کے پھر ہون پہ آئے توڑے چاہے نا تاجی آٹا کالا کالا پہ آنا صبر کرو خالی کالا پہ آنا نے ہاں ویٹ ای نہ روٹی پکا کے رکھو تو چوگیری ویکو تو تلے وٹے پائے ہونے ڈرو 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 اللہ کو۔ آج مسلمانوں کیوں آٹے چ لذت مکئی برکت مکئی، آج کیوں تروڑے چاچا کی دنیا پہ پھرانی ہے، آج کیوں پٹیے جو غلہ صاف پہ نہیں نکلنا اگے تو لوگ اللہ والے داندہ تھے آج کل تو ٹریکٹر آج کل تو پیداوار زیادہ برکت کیوں نہیں آئی کہ مسلمان نہ ذہن بدل گیا۔ بادشاہ وقت نوشروان باغ جو بڑا بیکس بڑا باغ ہے بچی کھلتی ہے اس آنا بیٹی ترے لگی ہے ایک پانی نہ گلاس بچی آکا پانی نہ کی گلاس دیسا ہی ایک انار توڑا اسا انہوں چوڑا تو پورا بٹھل نکل آیا اس بادشاہ نے نیت ہی خلل آ گیا وہ اتنا بڑا باغ تے ایک ہی دانے نے چو بٹھل پرے پانی نہ جوس انارا نہ رس اس باغ تے ٹیکس لانا چاہیے یہ نیت کی تھی اس بچیاں نہ بچی ایک اور گلاس پانی نہ لوڑے بٹھل لوڑے وہ گئی ایک انار آندا 2 آندا 3 آندا پانی ہنی نہیں نکلنا وہ بچی نے دل میں اللہ پاک میں بادشاہ کا کی گل ہے بچی پہلے تو ایک ہی تو ایک بٹھول تو اور 3 جو بھی ایک نہیں اس آقا لگنا بادشاہ نے نیت کھوٹ آ گیا کھوٹ نیت کھوٹ آسی رزق کی برکت مکسی۔ امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ فرمانے میں ویکھا کڑکا نہ دانا کھجورا اتنا
खजूरा इतना, खजूरा ने दाने इतना कड़का दाना वेखा एक ही जगह मालूमात हुई, पता लगा कि उस जमाने का दाना कि जिस जमाने अंदर उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह ने हुकूमत आई, इंसाफ नहीं, बकरी ते पगयाड़ की जगह जो पानी पीने है सारे लोग करा जो जक़ात गिन के निकलो आऊं फिर जक़ात पर आवा नहीं मेरे तो नहीं लगनी है जक़ात, मेरे तो नहीं लगनी है जक़ात, मेरे तो फिर क्या आ रहा हूं जक़ात कोई कहने वाला नहीं है देने वाले है। तो हूँ चिड़ी ने बच्चे को सारे ने मुंह खोले मां दे कदे किसी आया ना जक़ात उससे लगनी लगी अनी और मां जाते तेरे तो नहीं लगनी है नहीं नहीं मेरे काके ने जियो तेरे नहीं ना उस पहुंचा दे सब। आज ए जा मामला आज मुसलमान दो नंबरी ते लग पाया, ज़कात टाइम ते नहीं, उशर टाइम ते नहीं और टाइम ते देने नहीं आ जिसने वो सब कुछ बेच के आदमी पिछे आलू बेचन ते मेरे को आया तो अन्ना ताजी फिर जी गल होगी मैं आखा गल सीधिया कर जड़ी गल कुछ मसला ए जो आलू तो पट्टे तो ट्रेन पान फोड़ उत्ते खड़े मैं आखा सारिया गल्लां छोड़ जड़ा पट्टी जो रिजुक चाहिए सारा ना उछुर दे अला मैं हाँ अगे जड़े ट्राले वाले देते मैं हाँ अगे जड़े मजूर खड़े मैं हाँ भला मैं आका पहले मुक गई वो मां मैं आका मर गई नहीं जड़ी मखदूद नाल रोटियां खुलानी आई ने इत्थे आ जरा सही पता लगी है मुसलमान आने के साथ तू और तक दो नंबरियां कर करके लैंड चलाना रहा ना ता हालात बिगड़ गए। अल्लाह ने महबूब आका गाइयां बद के समान मंजू जी एक साहबियां भेजन एक मंजू उसको आनो ज़कात 40 बकरियां ते एक बकरी अल्लाह ने ना तो कटनी पैसी ज़कात डंगर ने भी जड़ा ज़कात है जिसले गए साहबी उसको पहुंचे तो मत्था हो गया मेला उस आका गल है जी ये मेला हिसाब किताब नहीं किया तुसी जुलो ते मैं हिसाब किताब करसा ते फिर ज़कात हो सी जिसले अल्लाह ने महबूब को नहीं आए और उन्हें आन के आखा ई जिसले गल की सुनियो आखिरी गल तो मेरी गल मुक्के सी जिस वे खुद पहुंचने तो बाद उन्हें आखा अल्लाह ने महबूब उस ज़कात नहीं दी असा मोड़ दिता जी को मैं आगे भी एक गल की थी कि मेरे को एक आदमी आया अन्ना ताजी इतना कणक होवे तो कितना उशर बनना तो मैं उस आका मैं दा एक थोड़े मां को किया नाना पंजा ते गुजारा ना चल सी अंदाजा ला वो समझा जो नहीं हो सकता ताजी ने अपने लाले नहीं कोई शरीयत ते सेतियां किताब खोली दा अब्बा पहना पांच ही चागे उस खोलो दा ना कि अल्लाह ने शरीयत भी डंडी अल्लाह ने दिते माल भी दो नंबरी अंदाजा तुम लाओ लोगों ने जहन बने ने और नतीजा ही निकला नहीं दिता। अल्लाह ने महबूब को मोड़ के आए बस जिबरील आ गया जिबरील वही गिना दी जिबरील सूरत तौबा गिना दी आन क्या कर अल्लाह ने महबूब जिस आदमी तुसा माल नहीं देता पहले आने वलम्मा आता हो कि मैं अल्लाह पाक माल चा दे अल्लाह मिन फजली मेरे के फजल करे फिर मैं कट संभाल अल्लाह पाक ना बखीलो भी फिर उसके बाद बखील हो गया दो नंबर हो गया फराडी हो गया दो नंबरी की चीज माल नहीं कटक अल्लाह पाक कहता मेरे महबूब मैं हुक्म दे रही हूं आनी अभी इतना किन्नी इसको लो ये कितनी बड़ी सजा है अल्लाह कहता हूं आनी अभी इतना किन्नी जिस वक्त गल हुई कुरान उतरा उस ना रिश्तेदार है वो दौड़ के चला गया उस आको तेरे बारे तक कुरान उतरा दौड़ जालुम अज़लुम आ मुनाफिक आ और दौड़ा जी बकरियां चाहिए ऊंट चाहे हाँ पेडा यहाँ दौड़ाई अल्लाह मदीने पहुंचा कहा अल्लाह ने महबूब मैं ज़कात अलीसा का वापस खा और तेरी ज़कात नहीं लो मुड़ जिस अल्लाह ने रसूल ठुकरावे आज दो नंबर करने वाले मुसलमान कल उस नबी ने सामना तू कर दे जिस नबी आ गई नस दूर चल मेरी शरीयत ने मजाक पाकिस्तान जुड़ाया ही मेरी शरीयत न मजाक करने गमी खुशी शादी अपनिया बदमाशियां गमी अपनिया मर्जियां हर जगह तू दो नंबरियां कर करके ज़कात टाइम नहीं दी उस टाइम नहीं करता मेरी शरीयत ने मजाक करके मेरे सामने हट और अजे लोग वैसो ने जड़े क्यामत के ताले वैसो ते अल्लाह ने महबूब सामने खलते हो सुन वैक्सुन भी नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमा सुन सुकन सुकन इन्हें पीछे था पीछे साहबा अपना फरिश्ता सुनी तुसने मनने वाले अल्लाह पाक ने महबूब आखसुन मैं शक मैं मनना मेरे मनने वाले इन्होंने जुर्म की वे तुसने वहने तो बाद इन्हें तुसने शरीयत में मजाक किया आज मजाक मुसलमान करे तो गिले होस्ते फलाना हूं कर गया फलाना आपे इस घर को आग लग गई घर के चिराग से इस घरे आग असा आपे लाइए आपे हालात बिगाड़े ना सा हालात बिगाड़ने किसी ने आते नहीं ज़हर अल फसादो फिल बर्र वल बहर बिमा कसबत ऐदिन नास अल्लाह ना तरी खुशकी बहरो बारिश ये जितने भी फसाद आने बिमा कसबत ऐदिन नास लोगों तुसने अपने हथ नहीं कमाइए हाँ जी तुसी वाह तलो वट्टे तो तू आखो गुलाब ने पोले च नहीं हो सकना वो तो तलो वाह सो वट्टा तो वट्टा ही आन के सिर च लगसी उस आका जी ज़कात चला गया
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ زمانہ آیا، اس آقا چلو جی اللہ نے محبوب چلے انہوں نے کھلایا، انہوں نے آقا جی بکریاں، آقا موڑ بھائی اللہ نے رسول قبول نہیں کی تھی تو میں نہیں قبول، سمجھ آئی نہیں؟ اوڑے تو یہ جا نہیں کہ کسی مسیحی کچھ پکا ملوانا تے کسی حرام خور سودی، سود نہ لوگ کاروبار کر کے نا، سود خور سودی کاروبار کر کے جس طرح ویکھن بدماشی ہوئی نا سود کھانے، ادھر بھی ذلیل تے ادھر بھی ذلیل، ادھر بھی منافق تے ادھر بھی منافق، اتھے بھی پریشان تے اتھے بھی اتھے کھانے لوگ سود تے سود کھا کھا کے جس سمجھنے لوگ ہوں اور تو کچھ بننا نہیں تے استاد جی کدے تسی آکو تے دو ترے پکے اسی نہ لا چھوڑا تے کدے کوئی میرے جا مولی ملے تا کے چالا ناسو مسیح جو پلیت مال ادھر لانا حرام خور تے پھر پتہ کی پھر دوئی مولوی صاحب کو لانا تے او پھر اگوں آ جانی احمد ناسا وہ آنند نہیں وہ مولوی صاحب تھوڑا جا سخت شریعت جتنی سختی نہیں آن دے میں قبول کر نہیں لا دے پکھے خیر سود نہ پیسہ تو لوگ نمازہ پڑھتے تو تیرا سود پاک ہوئے سے بٹھا دے کلین وہ دو رہ جانی ہے آئی صحابہ ایک نمبر اصلی کہنے گن تو ڈالنے والا تو دو نمبر تو کر سکنا کمپرومائز تو رخصت دے سکنا شریعت صحابہ دسی آئی نہیں قبول ابو بکر صدیق رضی اللہ عنہ چلو واپس نہیں قبول اس آقا چلو انہوں نے دور ختم ہو گیا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی نے دور آ گیا جری انسان عدل و انصاف نہ پیکر جس نے تلوار میان چو بار انہیں کوئی شریعت نے خلاف کم کرے تلوار عمر نہیں چلنی گھاٹے لا کے پرے وعدے رہے وہ کوئی کم اللہ رسول نے خلاف نہیں مننے رہے آج ساڑھے سامنے سب کچھ پوری رات ٹولکی بجی ہے گرائن پوری راتی کھڑے رہے چند صبح استاد جی دعا خیر کرو جی دعا خیر کرو وہ بابا دین آئی ہے پہ تباہ کرنے اور کون کرنا اتنی وڈی نافرمانی تے تو روٹیاں تھی خالی دعا خیرہ پہ کرانا ماں تک کسی اگزرے چو نہ کٹ سکا میرا تک کسی وال نہ توڑ سکا نہ کیتیا میں تو خیرہ لوکن ہی جیاں نہیں کیا گاڑے والی وجہ کر نہیں کیا میں جھنجا تے نہیں وری سویاں قبول کیتیاں نہیں تریے تے چوتھے قبول کیتے میرا کسی کوئی نہیں بگاڑ سکا نہیں بگاڑ سکنا کوئی کسی نہ اگر دین نہیں گل بیان کرنا میری گچی تے چھرا چل وجے ماں کوئی گولی مار دے ماں کوئی قبر چا چھڑے ماں قبول ہے مگر دین نال کھیڈ نہیں کرنی دین نال کھیڈ بنائی نہیں آج ایسا مذاق بنائی ہے دین نال جڑا آنا جو ساں براہمن دینے اگلے آگ بابا گلو تا چاہی چیز صحابی حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ جس نے گل ہوئی انہوں نے آقا بھائی اللہ نے محبوب صحابی ابو بکر قبول کیا میں بھی نہیں کرنا واپس کر دیندے نے عثمان غنی نے دور آیا تھے پھر اللہ اساں ذلیل ہی کیتا انہوں نے دور مر گیا تباہ ہو گیا جہنم نہیں دور بن گیا مگر انہوں بھی مال قبول نہیں کیتا اور میرے پراؤ سوچو آج اسی سوچا کوئی مسیحی پہ وڑلا کا جانا میں کام کراں تو پوچھاں پراوا کتھوں آندی نہیں کہڑے پاسوں آندی نہیں کیڑی کمائی ہن ماں نہیں پتہ میرے گرانچ کون کہ جی کمائی پہ کرنا اور یاد رکھیو یہ گڑے اے جو مسیحی کیوں سکھ نہیں مسیحی کیوں سکون نہیں مسیحی جات آدمی کو دل نہیں لگنا میں کسی کتابیں نہیں پڑھانے میرا وجدان آنا کہ پتہ نہیں لوگ مال کیا جا پہلانے پوچھ کچھ نہیں اور مسیحی سودے نے پیسے دے بنی ہیں اور ایک آدمی کوڑے دوڑا کے ماں ایک آدمی آقا جی ایک ساڑھے کل آدمی ہے ہنگ کانگ جو نہ جاننا کو پیسے دینا تو میں کہ اس نے پیسے کہ نیازے تیار ہے پر ماں کل کسی ہے کہ کوئی گھل پوچھئے تو مولوی صاحب میرے کو پہ پوچھنا انہا پتہ لگا ادھر انگ اپنا ہنگ کانگ کوڑے نہیں دوڑو نہیں ہے تو اس تی جوال آنا تو انہا کی کران جی میں اس آقا ہو تیرا ایمان ہے یا نہیں ہو تو نہ پتہ بھی لگ گیا جوئے نہ پیسہ تو پھر بھی میں کی کراؤں گا تو اس آنکھ نو مسجد خیر نو ٹیلا لی نہ ہوئے نا خیر نو ٹیلا لی کیڑی جگہ لکھیا ہو کہ ٹیلا لی مسجد نماز پڑھتا زیادہ ثواب ہے کیڑی جگہ لکھا قالینہ دے پڑھتے زیادہ ثواب ہے کدھر لکھیا ایئر کنڈیشنر دی پڑھی زیادہ ثواب ہے کیڑی کتابت لکھیا وہ سا بھی سمجھاؤ آج خالی مسجد کے سونیاں کرنیاں ہی کرانا ہو کرانا ہی ڈیکوریشن انہیں ڈیکوریشن ہے کہ ہی اور تسا کرایا جا میری مسجد بھی ساری کام ہوئے ماں دسو ہی تسا سیلنگ کرائیے سیلنگ نے لانے کی ثواب ہے اس میں غیر گزارے نہیں ہے پہلے لوگ بھی کرنے رہے مگر ایسا کی کیتا ایسا لوگوں آتا تھا آمین و تاجی ساڑھی ویگی مسجد کیا جی بنائیں گے آج فخر ایسا یاہنے نے فخر اسی مسجد کیا دے تے ہدایت نے اعتبار نال خالی نہ کوئی اس ممبر تو آگ گل دستی نہیں تے نہ کسی جرت نے
اتنے وہی گلا سن آج کل لوگ گلا کیوں نہیں آپ دس نے انہیں پتا کہ کہا جی میں 500 روپے مہینے نہ دینا تے سیتیاں اس نہیں جڑانا چھری گلے تے پھیری تے 500 تو چھٹی ہوتی تے تو بہتر کہا جی صحیح وے چھکوس کدے غلط بھی تے چھکوس اے جا کوڑا ہنا کا کجیاں میں الحمدللہ او مسلمان اما اللہ معاف کرے میرا رب میرے تے رحم کرے کوئی تسنے بازی نہیں میرا گرام پہ سننا بھی یہ گرام ہے کہ اتنے بھی میرے نال مسلمان آئے الحمدللہ میں کسی نے تلے نہیں لگا کسی کو ڈر کے تقریر نہیں کی تھی کسی نے چاپلوس اور ٹاؤٹ نہیں بنا کسی کو پیسے کھا کے اس نے منشا کے مطابق تقریر نہیں کی تھی جیسا حق سمجھا حق سمجھ کے بیان کیتا چاہے ماں ہے چاہے بہن ہے چاہے بیوی ہے چاہے کاکا چاہے ماما چاہے اپنا چاہے پرایا اللہ رسول نہ جڑا باغی ہے میری اس نال جنگ ہے خفا ہوئے ہزار علی ہوئے قیامت کا تیارا ہویا میرے رب نے رسول صحابہ ماں گلے نہ لاگتا ماں انہوں نے کوئی پرواہ نہیں اور اگر خوش بھی ہو گئے کل اللہ خفا ہو گیا رسول خفا ہو گیا صحابہ خفا ہو گئے ولی خفا ہو گئے میرا بیڑا غلط میں تباہ میں برباد ماں آخر لوڑے دنیا نہیں لوڑ اللہ پاک ماں اور دوسرا عمل کرنے کی توفیق دے